وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ، نعرۂ حیدری۔ رسول اللہ فرما رہے ہیں، الحسین منی وأنا من الحسین، أحب اللہ من أحب حسینا۔ اپݨے صحابہ کوں ہک مرتبہ نہیں، کئی مرتبہ کٹھا فرماوے نا، ݙیکھ کے فرماوے نا، لوگو، حسین دے وچوں میں محمد ہاں، محمد دے وچوں میرا نواسہ حسین ہے۔ او حیران ہووے نا، وت پیغام فرماوے نا، أحب اللہ، میں محمد پاکیزہ زبان نال ٻیٹھا آہداں، حسین نال اللہ بے پناہ محبت کریندے۔ ایں نال اے کرے نا، نا، وت اوندا شرط اور جزائیہ جملہ فرماوے نا، من أحب حسینا، اللہ محبت اوندے نال کریندے جیڑھا میرے ٻچڑے حسین نال محبت کرے۔ تاں ݙیکھو کتنی وݙا مقام ہے مظلوم کربلا دا، وقت بڑا تیزی نال گزر ویندے۔ اپݨے مرحوم مغفور مومن مخصوص زوار ملک نقیب دے درجات دی بلندی دی خاطر ہک جملہ آکھݨا چاہنا، قلندر صلوات، صلی علی محمد۔ اتھے ݙیکھو ہر کہیں ٹر ونڄݨا ہے، اساں اتھ نہیں رہوݨا، جب مرسل نہ رہے تو کون آئے۔ جیڑھا آ کریں نماز پڑھدا ہا، خطبہ سݨدا ہا، اوندا مقروض ہاں میں، تاکہ ہر کہیں کوں خراج تحسین پیش کرݨا ہک شریف دا حق ہے۔ میں ایہو کجھ آکھݨا چاہنا، بس ہک ریان ابن شبیب، اے تیݙے اٹھویں امام دا بڑا محب ہے۔ صحابی ہے، اے آہدے یکم محرم ہئی، میں امام دی بارگاہ اچ ڳیاں، میکوں امام ݙیکھ کے فرمائے، یابن شبیب، کیا اڄ دے ݙینہہ روزہ رکھئی؟ آہدے میں حیران ہویاں، مولا کوئی خاص بات ہے؟ فرمائے نے، ہاں، تیکوں پتہ نہیں اڄ پہلی محرم ہے، اڄ دا روزہ اللہ کوں بڑا پسند ہے۔ فرمائے نے، مولا بیان فرماؤ۔ ݙیکھ کے فرمائے، ایہو پہلی محرم کوں روزہ رکھا جناب زکریا نے۔ کہیں؟ جناب زکریا نے۔ تے ایݙا عظیم ݙینہہ ہے یکم محرم، ایں ݙینہہ کوئی بندہ اللہ کول کوئی شے منگے، اللہ خالی نہیں ولیندا۔ ایں ݙینہہ دے صدقے جو منگے اللہ عطا فرمیندا ہے۔ بالاخص جیڑھی دعا منگے اللہ دعا کوں مستجاب کریندا ہے۔ فرمائے، مولا کیویں؟ فرمائے نے، جناب زکریا ٻیٹھے ہے، یکم محرم ہئی، ایویں ہتھاں کوں بلند کیتا نے تے اللہ نے اوندی دعا کوں قرآن بݨا چھوڑے۔ راہندی دنیا تک او قرآن دی آیت بݨ ڳئی ہے۔ جناب زکریا فرمائے، رب هب لي من لدنك ذرية، اے پروردگار، اڄ پہلی محرم ہے، میں تیرا نبی ہاں، حرمت والا مہینہ ہے، عزت والا مہینہ ہے، ایں مہینے اچ میں تیکوں پکرینداں، میکوں پاک و پاکیزہ طیب بیٹا نصیب فرما۔ اے ڳالھ نہیں، اڳوں نال فرمانے، إنك سميع الدعاء، کہیں بندیاں کوں سݨاوݨ دی ضرورت نہیں، مالک توں تاں میݙی ڳالھ کوں سݨ رہیا ہیں۔ فرمائے نے، جناب زکریا دی دعا منگݨ دی دیر ہئی، اللہ نے ملائکہ دا لشکر بھیج چھوڑا ہے۔ ونڄو، میݙا نبی دعا پیا منگدا ہے، میݙے نبی کوں مبارک ݙیو، تیں منگا ہے، میں تیکوں عطا پیا کرینداں۔ اوکوں اے ݙس، میں اللہ تیکوں بیٹا پیا ݙیندا، بیٹا عام نہیں پیا ݙیندا، نبی پیا ݙیندا۔ فرمائے نے، نبی وی ہے، میں ناں ہی رکھ چھوڑے، تیکوں ناں رکھݨ دی ضرورت نہیں، یحییٰ جیسا بیٹا پیا ݙیندا۔ جناب زکریا خوش ہوئے۔ تے دوسری ڳالھ، ایں وقت بڑا تیزی نال گزر ویندے، ہک نقطے دی طرف جناب کوں میں متوجہ کرݨا چاہنا۔ اے ݙیکھو، اوں ویلے احکام نہ ہن، حرمت نہیں ہئی۔ کوئی محرم دا مہینہ ایݙیاں حرمتاں والا ہا، ایݙیاں عزتاں والا ہا۔ کافر لوگ بھی، مشرک لوگ بھی ایں مہینے دا حیا کریندے ہن۔ جیڑھے کافر ہن، مشرک ہن، جنہاں کوں اللہ دی پہچان نہیں، رسول اللہ دی پہچان نہیں، اللہ دے ولیاں دی پہچان نہیں، او اپݨے دشمن نال جنگ نہ کریندے، جدال نہ کریندے، جھڳڑا نہ کریندے۔ اے مہینے دا چن ݙسے ہا، او ہک ٻئے نال کدورتاں ختم کر ݙیندے ہن۔ ݙیکھو، غور طلب بات ہے، اے کافر ہے، مشرک ہے، جنگ نہ کریندے، ڄاݨدے ہن جو اے حرمت والا مہینہ ہے۔ خدا ذلیل کرے رسول دا انہاں کلمہ پڑھݨ آلیاں کوں، ہیں، اللہ نے قرآن وچ آکھیا جو حرمت آلا مہینہ ہے۔ اوئے جنہاں کوں پتہ نہیں، اللہ نے اوں ویلے اعلان نہیں کیتا، لیکن انہاں کیا کیتا ہے؟ نبی دے ٻچڑیاں کوں کٹا ہے۔ ہیں، انہاں دیاں دھیاں دیاں چادراں لہا گھدیاں، بس صرف چادراں نہیں لہائی، قیدی بݨا چھوڑا نے۔ ایں ذرا کلھے ٻیٹھا کر، اے کیسے ملعون لوگ ہیں۔ پر اوں ویلے پیغمبر اکرم جیلے رووے نا نا، تے ام سلمہ پچھیا، روندا جو ہیں، تیݙے پتر لت کوں تک سارا ہے، کس وݨنا ہے، بے جرم و خطا، اتھ کوئی رووݨ والا نہ ہوسی۔ اوں ویلے جبرائیل آ ونڄے ہا، ݙیکھ کے فرماوے، ام سلمہ رو نہیں، حسین بے دردی نال ذبح ہوسی، لیکن حسین دے رووݨ واسطے اللہ ہک قوم پیدا کریسی۔ میں آکھساں مومن خوش ہویا کر، ہیں ناز کیتا کر، آنسو وہا کے نا اللہ دا شکر ادا کیتا کر۔ اللہ نے تیکوں حسین جیسا امام ݙتا ہے، حسین جیسا رہبر ݙتا ہے۔ ذرا ݙیکھ تاں سہی، کیݙا وݙا تیرا انعام ہے۔ قبر اچ ونڄ سمسیں، او ڳالھ ہے نا، جناب عالیہ سلام اللہ علیہا کوں جیلے بھتریجے امام علی زین العابدین قبر دے وچ لہایا نا، تے امام تلقین سݨائی۔ انہاں جیلے لفظاں تے پہنچے نا، جیلے اللہ دے ملائکاں انہاں کوں ݙسے چا، الحسین امامی۔ خدا گواہ ہے، زہرا ڄائی تاں میت ہل ڳیا۔ ایں جناب فضہ نے تلقین واسطے بی بی دے شانے تے ہتھ رکھا ہویا ہا تے تلقین پئے سݨیندا ہا، علی زین العابدین امام۔ اوں ویلے بی بی نے اکھ کھولی ہے، ݙیکھ کے آکھا نے، فضہ، اماں میݙے پتر کول پچھ ݙے، ہݨ ایں جگہ تے تاں بھرا حسین کوں روندی راہواں۔ ایں جگہ تے تاں منع کوئی نہیں۔ ایں ݙیکھ بی بی ایݙی ݙکھی ہئی، نانے دی امت نے ایݙے زخم پہنچائے، ایں عزاداری شامل ہووے، اے نہ ݙیکھیں ایں کون پیا کرویندے، کتھاں پیا کریندے، جلوس اچ شامل ہووے۔ ایں جیلے ماتمی مل ونڄے نا، ہک ٻئے کوں سوہݨا ملے، ہک ٻئے کوں آکھیں چا اکبر دے وݙے ارمان ہن۔ قاسم دے وݙے ارمان ہن، اپݨی سائݨ زہرا کوں راضی کرݨ دی کوشش کریں۔ بس میرا آخری جملہ، وقت تیزی نال گزر ڳئے، تیرا اے اعزاز ہے، اللہ تیکوں اجر ݙیسی۔ میں آہدا رہنا، کہیں ماں دا ہک بیٹا ہووے، ہک بیٹا ہووے نا، تے او محرم دے چن ݙسݨ کول پہلے مر ونڄے۔ جیݙا اوکوں پیارا ہوندے، کوئی حسین ایسی حرارت رکھدا ہے، او چن چڑھ پووے نا محرم دا، او اپݨے لڳدیاں کوں آہدی ہے، میکوں پتر ہائی ݙاڈھا پیارا، لیکن اڄ توں بعد میکوں پرچاوݨ نہ آوائے جو اے زہرا دے ٻچڑیاں دے ݙینہہ ہن۔ ایویں ہے یا کوئی نہ؟ اللہ تیکوں ایندا اجر ݙیسی، ایندی تیکوں قیمت ݙیسی، اللہ تیری بخشش فرمیسی۔ میری دعا ہے، جتنے مرحومین، مرحومات ٹر ڳئے، عزادار ہیں، ماتمی ہیں، سبیلاں پلاوݨ والے ہیں، نماز شرکت کرݨ والے ہیں، میرا اللہ انہاں دے درجات بلند فرما۔ جتنے ٻیٹھے انہاں کوں صحت عطا فرما، کوئی پریشانی ہے، پریشانی حل فرما۔ حج بیت اللہ نصیب فرما، اولاداں دے مقسوم بہتر فرما۔ جنہاں دیاں اولاداں کوئی نہیں، مالک اللہ حسین دے غربت دے ݙیہاڑیاں دا واسطہ ہی انہاں دیاں جھولیاں آباد فرما۔ إن الله وملائكته يصلون على النبي.